بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. تلاميذ السنة الثانية إعدادي خيار فرنسي، مرحبا بكم في شرح آخر لدروس السنة الثانية إعدادي الدورة الثانية، درس لكالكيل ليترال، الحساب الحرفي. فلنتوكل على بركة الله. Définition، تعريف أو تعريف. Une expression littérale, تعبير حرفي، ou expression algébrique, تعبير جبري في الرياضيات, est une expression qui contient une ou plusieurs lettres. C'est-à-dire il واحد تعبير جبري اللي كنلقاو فيه واحد مجموعة من الحروف الأحرف. يعني كنلقاو مثلا 3A plus 5 4A etc. Exemple: A est égal à 3x plus 5y à la puissance 2 plus 4xy moins 8. إذا شوفوا معايا في هذا التعبير، هاو فيه لي نومبر 3 5 4 8 ولكن معاهم دي لتر اللي هما x y x y. فوالا، إذا هذا كنسموه تعبير حرفي، expression littérale. Deuxième exemple: b est égal à 3a à la puissance 2 plus 5a moins 3b plus 5. فوالا، حتى هذا تعبير. Remarque: le signe de la multiplication x اللي كنكتبو على هذا الشكل ديال الضرب disparaît، كتختفي entre les deux lettres. alors إلا كانت عندنا مثلا x fois y بحال l'exemple a fois b on écrit ab. يعني ما كاين، يعني لا داعي باش نديرو ديك a fois b. اذا نكتب الا كانت عندي ما بين entre les deux lettres يعني a fois b، ولا مثلا x fois y يعني ممكن نكتبها ab ولا xy xz ad ac، يعني بلا ما نستعملوا هذاك السامبل ديال لا ملتيبليكاسيون. entre un nombre et une lettre. par exemple 3 fois a c'est écrit 3a. يعني هاد السامبل ديال لا ملتيبليكاسيون كنحيدوه كنزولوه ما بين جوج ديال الاحرف. par exemple a fois a يعني نقول a fois b نقولها a b، ولا ما بين عدد وحرف يعني عدد معلوم وواحد لانكوني. عوض ما نقول 3a سي ميو نقول 3، عوض نقول 3 fois a سي ميو نقول 3a. الغمارك الثانية مثلا عندنا 1x، يعني ماشي اجباري نكتبو 1x، غنكتبو غير x. عندنا x à la puissance 1 نكتبو غير x. عندنا a fois a هي a à la puissance 2، يعني هنا كنخدمو la puissance، يعني a à la puissance 1 fois a à la puissance 1 c'est a à la puissance 2. supposons عندنا 7a plus 5a، alors غنجمع 7 مع 5 اللي غتعطيني 12 وغنحتفظ ب a، يعني عندي 7a plus 5a تساوي او bien ايكالا 12a. بحال مثلا عندي 7 ديال الستيلوات، نعتبر هذا الحرف نعتبره شي حاجه، 7 ستيلوات زائد 5 ستيلوات يعني شحال عندي 12 ستيلو. ولا عندي اذا نشوفوا هنا وشوفوا هنا احتفظنا ب a درنا a لا بويسونس 2. علاش؟ حيت هنا عندنا لا ملتيبليكاسيون. الوغ الا كان عندنا لا سوم كنخلو نفس الحرف يعني ما كنغيروش، مي الا كانت عندنا لا ملتيبليكاسيون كنخدمو لي بويسونس، يعني 3a fois 2a c'est 6a à la puissance 2. سي كلير؟ الوغ في هاد الدرس غنتعرفوا على مجموعه من المحاور. المحور الاول كومون سامبليفي ان اكسبريسيون ليترال، كيفاش نسامبليفي واحد التعبير حرفي. et deuxièmement comment développer واحد l'expression littérale، ou comment factoriser une expression littérale, et comment ou bien les identités remarquables. Alors premièrement, réduire une expression littérale، يعني هنا réduire يعني كان تبسيط réduire تبسيط une expression littérale يعني واحد التعبير حرفي تبسيط. Alors, réduire une expression littérale, c'est l'écrire avec le moins de termes possible. يعني شنو كتعني هاد réduire ou bien simplifier une expression littérale؟ هو أن نعاود نكتبو هاديك l'expression mais غنديرو أقل ما يمكن من الحدود.
وملي كنتكلموا على الحدود كنتكلموا على لاديسيون الى سوستراكسيون، ما كنتكلموش على لا ديفيزيون الى ملتيبليكاسيون. هادو كنجزوهم ولكن خصنا نكتبوا اقل ما يمكن من الحدود. C'est-à-dire, prenons cet exemple. Exemple 1. On a c est égal à 5x à la puissance 2 plus 6 moins 7y plus 12x à la puissance 2 plus 8y moins 15. Alors, chacun terme. On a le premier terme, le deuxième terme, le troisième terme, le quatrième terme, le cinquième terme et le sixième terme. On a le sixième terme. On a 6 ديال les termes. 1 2 3 4 5 6. Alors, je vais réduire une expression littérale, c'est l'écrire avec le moins de termes possible. يعني خصني ننقص من هاد لي termes. Comment? كنروغروبي هاد لي termes selon. يعني كنعاود نكلاسيهم كنرتبهم ولا كنجمعهم على حسب الحرف. إذا هنا عندنا x وهنا عندنا y. على حسب الحرف يعني خصهم يكونوا من نفس النوع. على حسب الحرف والأس ديالو. هنا عندنا x à la puissance 2 هي بالزرق، وهنا عندنا 12 à la puissance 2 12x à la puissance 2. alors هاد 12x à la puissance 2 غنجيبو وحده 5x à la puissance 2 وعطينا 5x à la puissance 2 plus 12x à la puissance 2. مزيان. بوي عندنا دو تيرم اللي فيهم y. هاد لو تيرم في y هاد لو تيرم في y. alors غنجيبو حنا بعضياتهم 8y moins 7y وكل ترم كنديه بالإشارة اللي قدامه. اللي غيبقاو عندنا دو نومبر كوني اللي هما 7 et moins 15. alors c'est plus, je m'excuse, 6. alors c'est 6 moins 15. مزيان. مني روغروبينا هاد لي تيرم. alors ها الجروب الأول، الجروب الثاني، الجروب الثالث كنسموه من نفس النوع. شوفوا معايا x هنا او كاري x او كاري y هنا ما كاينش. فوالا. alors on additionne maintenant ces deux termes. alors on a 5x à la puissance 2 plus 12x à la puissance 2. alors 5 كنجمعوا العدد مع العدد 5 plus 12 c'est 17 وكنحتفظوا ب x او كاري. كما قلت لكم قبيله عندي 5 ستيلوات زائد 12 ستيلو غتعطيني 17 ستيلو. سي كلير. et on a 8y moins 7y. alors العدد مع العدد plus 8 moins 7 c'est 1. هنا راني واحد لا داعي باش نديروها و y غنحتفظوا بها. هاد الواحد يعني قلنا لا داعي باش نديروه. سي كلير. غنحيدو داك الواحد. Voilà. Et on a 6 moins 15. C'est la somme de deux nombres qui ont des signes différents. On garde le signe de celui qui a la plus grande distance à 0. Puis, on soustrait les distances. 15 moins 6, c'est 9. C'est clair? Maintenant, l'exemple numéro 2. Qu'est-ce qu'on a? On a D est égal à 6A plus 9B moins 10 moins 7B plus 10A plus 34. On a 1, 2, 3, 4, 5, 6. On a 6 termes. Alors, je vais vous dire, il faut regrouper, premièrement, il faut regrouper les termes. Alors, on a 6A, 10A. Alors, 10A, on a 6A. Alors, c'est 6A plus 10A. On a le terme في B, on a le terme في B. Alors, c'est plus 9B moins 7B. وعندنا هذا الترم هذا فيه 10 un nombre connu وهذا un nombre connu. alors c'est moins 10 plus 34 ou bien 34 plus moins 10. c'est clair. maintenant هذه deux termes من نفس النوع. شو قلنا غنديرو؟ je m'excuse. قلنا هذه deux termes من نفس النوع. A. alors c'est 6 plus 10 c'est 16 et on conserve A. Et on a plus 9B moins 7B. Alors, plus 9 moins 7, c'est 2. Et on conserve B. Et on a 34 moins 10, c'est 24. C'est clair?
الوغ الا فهمتوا مزيان هاد لي دو تير هاد لي دو زيكزامبل خاصكم ديروا هاد ليكزارسيس نيميرو 1. الوغ exercice numéro 1, réduire les expressions suivantes. On a a est égal à x moins 6 moins 5 x à la puissance 2 moins 30 moins x, et on a b est égal à 12x moins x au carré moins 10 plus x moins 3 moins 8 à la puissance x à la puissance 2 plus 1 moins 2x, et on a c est égal à moins 3 moins a plus b plus 5a moins 9 plus parenthèse moins 3a moins 5b, on ferme parenthèse, d est égal à x à la puissance 2 moins parenthèse 3x à la puissance 2 moins 15x plus 4 plus parenthèse 15x à la puissance 2 moins 12x moins 3. Alors il faut faire cet exercice. On passe. Développer un produit. Yani développer ya انشر. À quoi sert développer un produit? Développer un produit, c'est l'écrire sous forme d'une somme ou d'une différence. كي يكون عندنا واحد البرودوي، شنو برودوي؟ وكيكون عندنا شي حاجه في شي حاجه، مثلا كا في واحد العدد في واحد البارونتيز ولا بارونتيز في بارونتيز. Alors باش نديفلوبي هاد ليكسبرسيون سي l'écrire sous forme d'une somme يعني نحولو الجمع ou bien d'une différence يعني نحولو للطرح. Comment? L'exemple. Autrement dit, si on a k c'est un nombre, facteur de a plus b, on dit que k facteur de a plus b. Qu'est-ce qu'on fait? K fois a, et on écrit ka, puis k fois b, et on écrit kb. تكتب في الاول الا كان عندنا حرف في حرف ما كنحيد داك الاكس داك الضرب. alors k facteur de a plus b, c'est-à-dire que a fois a plus k fois b. Ici on a k facteur de a moins b, on écrit ka moins kb. يعني بصيغه اخرى هذا موجب في موجب كيعطيني موجب، موجب في موجب كيعطيني موجب، هذا موجب في موجب كيعطيني موجب، هذا موجب في سالب كيعطيني سالب. صحيح. الوغ نمشي ليكسبرسيون الثالثه. سي اون عندنا واحد لا سوم في واحد لا سوم، الوغ هنا عندنا واحد بارونتيز، الوغ سي ا فوا سي، et on écrit AC, puis A fois D. يعني هاد لي دو تيرم غيتضربوا في هاد لي دو تيرم A fois C puis A fois D. وديما ردوا البال الإشارة موجب في موجب موجب، موجب في موجب موجب. Puis B fois C, et on écrit BC, puis B fois D. C'est clair? A fois C, A fois D, B fois C, B fois D. C'est clair? Exemple. On a A est égal à 2 facteurs de 4A moins 3. Alors, pour développer cette expression, il faut le transformer, ou bien il faut l'écrire sous forme d'une différence, car on a le moins. Alors, comment? C'est 2 fois 4A. 2 fois 4A. 2 fois 2, c'est 8A. عاود عندي جوج في 4A. الوغ غنضرب جوج في 4 تعطيني 8 وغتبقى عندها. وعندنا تاني 2 fois moins 3. 2 fois moins 3. Alors positif fois négatif c'est négatif. Puis 2 fois 3 c'est 6. C'est clair? Deuxième expression. On a b est égal à parenthèse 2 plus a parenthèse 4a moins 3. يعني هادي شغنديرو c'est 2 fois 4. 2 fois 4a. 2 fois 4 c'est 8a. Puis 2 fois moins 3. Positif fois négatif égale à négatif. Puis 2 fois 3 c'est 6. C'est clair? Puis a fois 4a. a fois 4a. Alors عندنا هنا غير 4 هي اللي كاينه ما كاينش عندنا 1. Alors 1 fois 4
c'est 4, puis A fois A à la puissance 2. Puis on a A fois moins 3. Alors positif fois négatif égale à négatif. Et on a A fois 3, c'est 3. هنا ملي كنديفلوبيو هنا في الاولى كتلاحظوا كتخرج مبسطه ياك، ولكن ملي كيكون عندنا واحد القوس في الغالب ما كتخرجش مبسطه. الوغ الفو ريدوير كومون. الا لاحظتوا معايا في هذا لو تيرم فيه ا وهذا لو تيرم فيه ا، هذا فيه ا لا بويسونس 2 وهذا ما فيش. الوغ هذا ا لا بويسونس 2 غنجيبوه هو الاول. الوغ سي 4 ا لا بويسونس 2 وهاد 8 ا بلس 8 ا غنجيب حداها موان 3 ا باسكو ils وبحال هما من نفس النوع. alors a moins 6. alors si 4a à la puissance 2 et 8a moins 3a c'est 5a. 8 moins 5 ou moins 3 c'est 5 et on va conserver avec a moins 6. L'exemple suivant, on a 2b plus 7, le tout facteur de 3b moins 3. alors c'est 2b fois 3b, 2 fois 3 c'est 6, et b fois b, c'est b à la puissance 2. Et on a 2b fois moins 2, positif, négatif, c'est négatif, puis 2 fois 2, c'est 4, et n'oubliez pas b. Monsieur de 7, 7 positif, alors 7 fois 3b, 7 fois 3, c'est 21b. حيت هنا b. هنا كندير b كاري علاش ندير b fois b. هنا ما عنديش b، ندير غير b هادي. alors c'est b. puis 7 fois moins 2, positif, négatif, c'est négatif. Alors 7 fois 2 c'est 14. مزيان. وغنلاحظوا ان هاد لو تيرم بجوج فيهم ب من نفس الدرجه. alors c'est 6b à la puissance 2 plus moins 4b plus 21. alors هادي اللي غنبسطها moins 4b plus 21 c'est plus 17b moins 14. et maintenant l'exercice. alors l'exercice numéro 2, développer et réduire les expressions suivantes. On a d est égal à moins 5a facteur de 2a plus 7. E est égal à 7a à la puissance 2 facteur de moins 4x plus 5. Puis on a f est égal à 3a facteur de moins 2a à la puissance 2 moins 5x plus 2. Puis on a g est égal à moins 4a moins 7 facteur de 12a plus 3. Et on a a moins 2 le tout facteur de a à la puissance 2 moins 3a moins 4. Puis on a i est égal à 3a facteur de moins 2a plus 7 moins 2a à la puissance 2 facteur de 5a moins 8. التمارين حاولوا تصيبوهم ودوا لي الريزلtat في les commentaires. Maintenant factoriser une expression. je m'excuse. factoriser une expression يعني تعميل أو عمل. Voilà. C'est clair. Voilà. La définition. Factoriser une somme. قبيله شنو قلنا؟ développer un produit كنحولوه لإن somme. هنا factoriser une somme يعني العكس ديال développement. Factoriser une somme ou une différence, c'est les transformer ou bien c'est transformer cette somme ou bien cette différence en un produit. يعني باش كنعمل واحد لا somme ولا واحد لا ديفيرونس يعني واحد الجمع لواحد الطرح هو كنحول هذاك الجمع للطرح كنحولوهم ان برودوي. كومون؟ exemple. Factoriser les expressions suivantes. Regardez bien. On a cette expression. Qu'est-ce qu'on a? On a 12a à la puissance 2 plus 18. باش كنفاكتوريزي واحد لا somme ولا واحد لا ديفيرونس premièrement كنشوف شحال عندي من terme. On a deux termes. Le premier terme, le deuxième terme. ملي كنشوف شحال عندي من terme كنقلب على لو فاكتور كومان لو بلو غران. كنقلب على العامل المشترك الاكبر. كومون؟ كنشدهم يعني كنفككهم. كنقلب على القاسم المشترك الاكبر ما بين الاعداد وما بين الحروف. الوغ هنا عندنا 12 وهنا عندنا 18. 12 et 18 ce sont les multiples de 6. alors 12 c'est 6 fois 2 a à la puissance 2. Je m'excuse.
plus 18 سي 6 fois 3 نعاود 12 a à la puissance 2 هي 6 في جوج a à la puissance 2 زائد 18 هي 6 في 3. Alors شوفوا معايا في le premier terme on a 6 comme un facteur. Le deuxième terme on a 6 comme un facteur. Alors 6 c'est le facteur commun entre les deux termes. Alors on écrit 6 fois parenthèse 2 a à la puissance 2. Voilà راه هذيك خطأت فيها وما ملي صححتها ما رديتش البال تصحيح الثاني. à la puissance 2. Alors c'est 6 كنخليو غير 6 fois كنخلي هنا 2a à la puissance 2 plus 3. L'exemple suivant b est égal à 15b à la puissance 2 درت نفس الخطأ non 15b à la puissance 2 moins 25. عندنا دو تيرم كنشوف ما بين لي دو تيرم ما بين العدد هو الاول عندنا هنا 15 وعندنا هنا 25 الى شفتو مزيان غتلقاو بيناتهم 5. alors 15 c'est 5 fois 3 et 25 c'est 5 fois 5. وعندنا تاني هنا عندنا ما عندناش هنا عندنا بي je m'excuse. alors c'est 15b à la puissance 2 moins 25b. alors 15 il y a 5 fois 3 b à la puissance 2 c'est b fois b. alors on écrit 5b fois 3b. في deuxième terme on écrit 5b fois 5. alors شنو الفاكتور كومون؟ الفاكتور كومون هو 5b. شوفوا هنا 5b وهنا 5b. alors غنفاكتوريزي بها هاد 5b وهاد 5b غنهبطها هنا غتبقى لنا داخل القوس 3b moins 5. c'est clair. L'expression suivante, qu'est-ce qu'on a? On a les parenthèses. On a 2y plus 7, le tout facteur de 4y moins 5 plus 4y moins 5, le tout facteur à 9y plus 8. Alors, on a deux termes. ها هو le premier terme وها هو le deuxième terme. ردوا معايا البال. هنا واخا كاين لي terme كيبان لي terme بزاف نو كنشوف الأقواس. عندي هذا القوس ضرب هذا القوس يلا هذا كامل غيعطيهم لو بروميي تيرم. ها هي اللي كتفرقهم هذا زائد. حنا لي تيرم كنعرفوهم بالجمع. شنو قلنا قبيله فاكتوريزي ان سوم و ان ديفيرونس سي لو ترانسفورمي اون ان برودوي. ها هو شتي كانت عندي 12 على بويسونس 12 على بويسونس 2 بلس 18 ولات عندي 6 فوا بارونتيز. حتى هنا كان عندي لا ديفيرونس ولا عندي واحد العدد فوا بارونتيز يعني حولناه لان برودوي. حتى هنا عندنا هذا لو تيرم بلس هذا لو دوزيام تيرم. الوغ في هذا لو كا اش كنديرو؟ خاصني نقلب على الفاكتور كومون ولكن ما كيكونش ان نومبر كيكون بارونتيز. الوغ شوفوا معايا هنايا شنو البارونتيز اللي كاين نلقاو هو 4 y moins 5. alors 4y moins 5 c'est le facteur commun. alors اش غنديرو؟ غناخذ هاد 4y moins 5 وغنفتحو لي كروشي. شنو غنكتبو في لي كروشي؟ لي بارونتيز اللي بقاو. هنا في لو بروميي تيرم بقى عندنا 2y بلس 7 بلس وفي لو دوزيام تيرم غنحيدو هادي راه الفاكتور كومان غتبقى عندنا 9y بلس 8. نعاود ملي كيكون عندي الاقواس خصني نقلب على القوس المشترك. على هذا هو القوس المشترك ما في الحد الاول والحد الثاني غنخليه نعزلو ونفتح المعقوف هذه المره. شنو غنكتب داخل المعقوفه؟ الوغ انا نحيد هذا القوس غيبقى عندي هذا القوس 2y زائد 7 زائد ومني غنحيد هذه غتبقى القوس 9y زائد 8. مزيان. من بعد من هنا لهنايا كنأونلوفي هاد لي بارونتيز اللي داخل. اذا هي 4y moins 5 غتبقى هذيك غتبقى لانها صافي عملت بها. خاصني دابا غنبسط غير هذه. الوغ غنحيد لي بارونتيز. الوغ ملي كنبغي نحيد لي بارونتيز كنشوف الاشاره اللي سابقه. هاد البارونتيز موجب الوغ غنحيدو هي 2y بلس 7 وهاد البارونتيز حتى هو موجب غنحيدو غتبقى 9y بلس 8. من بعد غنعاود هذا نكتبو 4y moins 5 وهاد البارونتيز هذا غنحاول نبسط لان لاحظنا ان 2y وهنا 9y. الوغ غنجمع هاد الجوج لان نفس النوع تعطيني 11y بلس وهنا عندنا 7 وهنا عندنا 8. الوغ 7 بلس 8 سي 15. سي كلير. الوغ الا فهمتوا هاد
هاد الامثله اللي عطيتكم. طبعا التعريف ولا فهمتوا هاد الامثله غتصايبوا لي هاد ليكزارسيس. طبعا ليكزارسيس يتصايب ويدار في الكومونتير، واللي عندهم طبيعه الحال سميتو اللي عندهم طبيعه الحال داخل المجموعه عبر الواتساب انهم غيصايبوه ويصوروه ويصيفطوا لي في واتساب. ليكزارسيس نيميرو 3 فاكتوريزي لي زيكسبرسيون سويفونت. حاول توقف الفيديو باش تكتب ليكزارسيس. E est égal à 14z plus 28, f est égal à moins 14n moins 7, g est égal à 20a à la puissance 2 plus 15a, h est égal à a à la puissance 2 plus 5a, i est égal à 8z à la puissance 2 plus 4z, g est égal à 5x plus 2, le taux facteur de 2x à la puissance 2 moins 9, moins 5x plus 2, le taux facteur à 4x à la puissance 2 moins 7. يعني هذا في حالة الاكزامبل. مزيان. هادو من هنا حتى لهنايا، هادو هما هاد لي زيكزامبل الاولين شتاو فوالا، وهادو هما هاد لي زيكزامبل. وهنا عندنا k est égal à 4a à la puissance 2 plus 7, le taux facteur à 2a plus 8 plus 5a à la puissance 2 plus 7 facteur à 4a à la puissance 2 plus 5, et on a L est égal à 2x à la puissance 2 plus 5 plus 2x à la puissance 2 plus 5 facteur de x à la moins 7, 10x à la puissance 2 plus 5x moins 2x plus 1, le taux facteur à 8x moins 2. لكل اللي ما عندوش مجموعه في داخل المجموعه في الواتساب انه غيصايب التمرين وغيكتب لي في التعليقات الاجوبه، واللي داخل المجموعه يصايب التمرين ويصوروا ليا. نمشيو للمرحله الثانيه. alors maintenant comment ou bien les identités remarquables. وهنا ردوا معايا البال. متطابقات هامه. متطابقات. شنو متطابقه هامه؟ متطابقات هامه هو واحد ليكسبرسيون كنخرجوه بنفس الطريقه. بحالاش il y a 3 formules à connaître par cœur. عندكم 3 ديال الحالات اللي خصكم هادو تشدوهم عن ظهري قبل كيف كنقولوا. شنو هما هاد الحالات؟ برومييرمون on a a plus b le tout à la puissance 2. شنو هي a à la puissance 2، يعني هاد العدد اللي كيكون هنا كنرفعو وسيتناه كله بليس 2a fois b بليس 2 fois a fois b بليس b au carré. يعني شنو كنديرو؟ هاد a au carré و b au carré شتيها a au carré هي و b au carré هي، وشنو كنديرو الوسط؟ كنديرو جوج في a في b. نشوف الحالة الثانية فيها غير ناقص سي A. هذه l'identité remarquable numéro 1 والأخرى numéro 2. A moins B le tout à la puissance 2 نفسها A à la puissance 2 B à la puissance 2 2 AB. في كاين الفرق في هذا، هنا البليس هنا الموان، هنا البليس هنا الموان، هنا البليس هنا الموان. هادو خصهم يتحفظوا. ونمشيو للثالثة هي ملي كتكون عندنا A plus B فاكتور دو A moins B، يعني كيكون عندنا واحد البارونتيز والعكس ديالو A moins A plus B A moins B. هي شني؟ هي A à la puissance 2 moins B à la puissance 2. C'est clair? نشوفوا l'exemple. Développer une expression. Voilà. 2x plus 5 le tout à la puissance 2 est égal à مزيان. نطبق شنو هي هذه؟ هاي جا A à la puissance 2. فين هي A؟ هذه راه كاملة A. الو غنرفع هذه كاملة على بويسونس 2، يعني جوج على بويسونس جوج و x على بويسونس جوج غتعطيني 4 x على بويسونس 2 بليس 2 فوا a فوا b. فين هي a؟ ها a ها b. هي جوج في جوج 4 في 5 اللي هي 20، وطبعا كاينه x. عاود هذه من جناها هي ملي درنا نكتب لكم هنا هي 2 x le tout à la puissance 2 plus وهذا 20 من جناها هي درنا المتطابق اش قالت لنا هي جوج في a. فين هي a؟ هي جوج x، يعني جوج في جوج x اش قالت لي ثاني في b. فين b هي 5 في 5 يلا جوج أس جوج هي 4 x على بويسونس 2 سي x على بويسونس 2. نمشيو للثانية 2 fois 2 fois 5 2 fois 2 4 fois 5 c'est 20x. اللي نمشيو للآخر اش قالنا المستطابقة
b à la puissance 2 يعني 5 à la puissance 2. شنو هي 5 à la puissance 2 سي 25. سي كلير. الحالة الثانية ها هي. alors هذه هي هذه مزيان وهذه هي هذه. alors on a 2x plus 1 le tout facteur de 2x moins 1. نطبق هذه هي 2x à la puissance يعني هي 2x le tout à la puissance 2 moins 1 à la puissance 2. 2x le tout à la puissance 2 هي 4x à la puissance 2 وواحد أس 2 هو واحد. فاكتوريزي يعني راه خدامة فيها لي زيدونتيتي روماركابل راه فيها الديفلوبمون فاكتوريزاسيون. alors comment factoriser une expression en utilisant ou bien utilisant les identités remarquables. Regardez bien. On a 16x à la puissance 2 moins 8x plus 1. شوف هنا ما كاينش الفاكتور كومان. إلا جيت نفاكتوريزي هنا ما كاينش. غتقول لي 8 ما بين 16 و 8 وفينا واحد ما كاينش. الوغ هنا في هاد الحالة كنخدمو لي زيدونتيتي روماركابل. كومون؟ كنحاولو نكتبو هذا وهذا على شكل أس. ها؟ يعني هذا وهذا كنرجعوهم لو تو على بويسونس 2. الوغ 16 x على بويسونس 2 هنا عندنا ديجا x على بويسونس 2 ولكن شنو هي 16 هي 4. الوغ سي 4 x لو تو على بويسونس 2. غنمشي لهذا. شنو هي واحد؟ شنو هو العدد أس 2 كيعطينا واحد هو نفسه هو واحد. مزيان نتأكدو من هاد 8. شنو قلنا؟ هي جوج في أ. فين هي أ؟ هي 4. جوج في 4 إكس في واحد. حسبوا لي دابا هادي جوج في 4 شحال 8 في واحد 8 هي هادي شتا. الوغ شنو ندير دابا؟ الوغ هي ها هي 4 إكس لو تو على بويسونس 2 بليس هاد 8 شنو هي 2 فوا 4 إكس فوا 1 هي 2 فوا 4 إكس fois 1 plus 1 à la puissance 2. فين دابا A هي 4x و B هي 1. c'est 4x moins 1 le tout à la puissance 2. نتمنى أنكم تكونوا فهمتوها. alors اللي فهمها غندوزو ليكزارسيس تحاولوا تصيبوا هاد ليكزارسيس الأول على développer une expression ou l'exercice الثاني على factoriser une expression en utilisant les identités remarquables. alors بالنسبة لهذا التمارين وبالنسبة حتى للدرس راه كاين على هذا الموقع اللي هو www.secondaire.blogspot.com. alors نوقف لا فيديو حتى نكتب التمرين ونكمل لا فيديو. alors ما تنسوش دعم القناة لكي يستمر طاقم القناة في إعطاء المزيد. وإذا كان لديكم أي ملاحظة أو أي استفسار فما عليكم إلا أن تكتبوا تعليقا في قسم التعليمات. القناة إذا كتضم واحد مجموعة من الأساتذة اللي طبعا كاين اللي حاضر اللي كيحضر الدروس وكاين اللي كيشرح الدروس وكاين واحد المجموعة من الأساتذة بحال في اللغة العربية في الإعلاميات وكذلك في العلوم اللي مازال ما التحقوش. الوغ ما تنسوش تدعموا القناة باش هاد المجموعة وهاد الطاقم يستمر معكم. شكرا لكم على التتبع. وإذا كان لكم أي تساؤل فالمرجو أن تراسلونا إما عبر تطبيق الواتساب عبر الرقم الظاهر على الشاشة أو عبر البريد جيميل أو كذلك يمكنكم الدخول إلى المدونة. كذلك يمكنكم أن تجدوا الوسائل إما إيميلات أو الأرقام أو حتى صفحات الفيسبوك وإلى آخره. إذن إلى اللقاء ونراكم في شرح آخر. غير ما تنسوش عافاكم ترسلوا لي الأجوبة ديالكم خصوصا التلامذة اللي عندي في المجموعة يرسلوا لنا الأجوبة على الواتساب. جميع الحقوق محفوظة لقناة شفوريو وسكوندير.blogspot.com.